السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي فراغ دل سان تون مون کي عطا ڪر تون منهنجي حصي جو پيار مون کي آهي اها ئي محبت جي حقيقت آهي محبت جي ڪهاڻي آهي واهه ڪنهن خوب چيو آهي، فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. ڪڏهن ڪنهن کي توهان چنڊ چوندا آهيو ته اهو به ياد ڪريو. ڪڏهن ڪنهن کي توهان چنڊ چوندا آهيو ته اهو به ياد ڪريو. ته توهان کي پوء ان جو آسمان بنجڻو پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. ايترو ئي سخي فراغ دل آهيو ته. ايترو ئي سخي فراغ دل آهيو ته ان کي قبول ڪرڻ وارو چنڊ ۾ به داغ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. حالات ڪهڙا به هجن، توهان کي لاء پنهنجي چهري تي مسڪراهٽ آڻڻي پوندي. حالات ڪهڙا به هجن، توهان کي لاء پنهنجي چهري تي مسڪراهٽ آڻڻي پوندي. خوش اخلاق، عزت، احترام، پيار، محبت سان ڳالهائڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. جڏهن ڪير سٺو لڳندو آهي ته ان جو برو به سٺو لڳندو آهي ڇا؟ جڏهن ڪير سٺو لڳندو آهي ته ان جو برو به سٺو لڳندو آهي ڇا؟ الله سائين اوهان کي لکين خوشيون ۽ مرڪون عطا ڪري سدائين خوش آباد رکي. سٺو سٺو آهي برو برو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. مقرر حد تائين محبت انڌي نه فراغ دل هوندي آهي. مقرر حد تائين محبت انڌي نه فراغ دل هوندي آهي. سڀ ڏسندي آهي پر نظر انداز ڪري ڇڏيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي. مٺي پاڻيء جي سمنڊ وانگر ٿيو ۽ فراغ دل. مٺي پاڻيء جي سمنڊ وانگر ٿيو ۽ فراغ دل. جيڪي چشما دريا، جيڪي چشما دريا تو ۾ اچي شامل ٿين، جنهن کي جيڪو درڪار هجي، مڇي يا موتي، اهو ان کي ڏيو، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، فراغ دل سان تون مون کي عطا ڪر، تون منهنجي حصي جو پيار مون کي آهي. اها ئي محبت جي حقيقت آهي، محبت جي ڪهاڻي آهي.